ياۋروپا، نۆۋەتتىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەندىشىم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىش. بۇ قېتىم ئەنگلىيەلىكلەر راست ئويۇن ئوينىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تور بېتى، ICM تور بېتى خەلق رايىنى سىناشنى مەزمۇن قىلغان. بىر قاتار تەكشۈرۈشلەرگە ئاساسلانغاندا، ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىشنى قوللىغۇچىلار لاگېرى ئەنگلىيەدە، ياۋروپا ئىتتىپاقىدا قېلىشنى قوللىغۇچىلار لاگېرىدىن ئالدىغا چىقىپ كەتتى. ۋون ستېرلىڭ دۈشەنبە كۈنى 3 پەلەمپەي چۈشۈپ كەتتى. ئەنگلىيەنىڭ ۋەزىرى كامېرون مۇنداق كۆرسەتتى: ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىش ئەنگلىيەگە پارتلاتقۇچ بومبا قويۇپ قويغاندەك بىر ئىش. ياۋروپا ئىتتىپاقىدا قېلىشنى تەكىتلەيدىغان كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ ئەزاسى بورىس جونسون بولسا مۇنداق كۆرسەتتى: ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدا قالىدىغان بولسا، ئۈزۈلدۈرمەي ياۋروپا ئىتتىپاقىغا نەق پۇل تۆلەيدىغان قىلتاققا چۈشۈپ قالىدۇ. ۋول كوچىسى گېزىتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئەتىگەندە، ICMنىڭ خەلق رايىنى سىناش ئېلىپ بېرىشى ئاشكارىلىدىكى، ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىش تور بېتى تەكشۈرگەن جەدۋەلدە 48% ئەنگلىيەلىك ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىشنى قوللىغان، 43% ئەنگلىيەلىك ياۋروپا ئىتتىپاقىدا قېلىشنى قوللىغان. دېمەك، ھازىر 5% ھالقىپ چىقتى. ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ كېتىش توغرىسىدا ئەنگلىيەنىڭ راي سىناشى مۇنداق بولدى دېگەن گەپ. 9% ئەنگلىيەلىك بۇ توغرىدا ھازىرچە بىر نېمە دېمىگەن. ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىشنى قوللىغۇچىلارنىڭ لاگېرى ياۋروپا ئىتتىپاقىدا قېلىشنى قوللىغۇچىلارنىڭ لاگېرىدىن 5 نۇقتا ئالدىدا ماڭغان. پۇل مۇئامىلە بىلوگى زېرو خېج مۇنداق كۆرسەتتى: بۇ ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىقىش ئېھتىماللىقىنىڭ يېڭى تارىخىي يۈكسەكلىك ياراتقانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئۆتكەن ھەپتىنىڭ ئاخىرىدا كۆزەتكۈچى گېزىتى خەلق رايىنى سىناشنى ئاشكارىلاندىكى، ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىپ چىققۇچىلار لاگېرى 2 نۇقتىدا ئالدىغا ئۆتۈپ كەتتى. رېيتېرس خەلق رايىنى سىناشنى ئاشكارىلىدىكى، رېيتېرس ئاگېنتلىقى ئوخشاشلا 2% يا 2 نۇقتىدا ئالدىغا چىقىپ كەتتى. ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىشكە قارشى تۇرغۇچى ۋەزىر كامېرون مۇنداق كۆرسەتتى: بىز سىلەرگە ۋەھىمىلىك ئۇچۇر تارقىتىۋاتقىنىمىز يوق. ئەنگلىيەنىڭ ياۋروپادىن چېكىنىشى بىزنىڭ ئىقتىسادىمىزنى ئاپەت يوشۇرۇپ قويغاندەك بولىدۇ. ئەڭ ئوسال ئەھۋال شۇكى، بىز ئۆزىمىزگە ئۆزىمىز ئوت قويۇپ بېرىمىز. ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىشنى قوللىغۇچىلار لاگېرىدىن بورىس جونسون ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئەنگلىيە رېفېرېندۇم تاشلاپ ياۋروپا ئىتتىپاقىدا قالىدىغان بولسا، ئۈچ ئېغىر زەربىگە دۇچ كېلىدۇ. ياۋروپا ئىتتىپاقىدا قېلىش بىر ھەپتىدە ياۋروپا ئىتتىپاقىغا 350 مىليون پوند ستېرلىڭ پۇل تاپشۇرۇشتىن دېرەك بېرىدۇ. ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدا قالسا، ھازىرقى كۈندە بىر ھەپتىدە 350 مىليون پوند ستېرلىڭ ياۋروپا ئىتتىپاقىغا پۇل تاپشۇرىدىكەن. قانداق دۆلەت چىدايدۇ، ئاغىنىلەر، بۇنداق ئىشقا؟ قايسى دۆلەت چىدايدۇ؟ پۇل تاپشۇرۇشقا مەجبۇر بولىدۇ، دېرەك بېرىدۇ. ھەممىدىن يامىنى، ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىغا نەق پۇل تاپشۇرۇش قىلتاقلىرى ئىچىدە ياۋروپا ئىتتىپاقى پۈتۈنلەي تەرەققىياتتىن توختىدى. ئەنگلىيە پۇل بېرىۋاتىدۇ، بېرىشكە مەجبۇر بولۇۋاتىدۇ ھەر ھەپتىدە 350 مىليون پوند ستېرلىڭ، لېكىن ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر تەرەققىياتتىن توختاپ قالدى دەيدۇ. ئىشلەپچىقىرىش ئۆز سەۋىيەسىدە توختاپ قالدى دەيدۇ. ئىشسىزلىق ۋە تەرەققىيات بولغانلىقتىن قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. ھەر ۋاقىتتا دېگۈدەك يىمىرىلىش ئالدىدا تۇرۇپتۇ ياۋروپا ئىتتىپاقى. ھازىر ھە دېگەندە ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىنى قۇتقۇزالمايدۇ. ھازىر ياۋروپا ئىتتىپاقى 20 مىليارد پوند ستېرلىڭ پۇللۇق قارا ئۆڭكۈرگە دۇچ كەلدى دەيدۇ. دېمەك، ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىقتىسادىي ئەھۋالى مۇشۇ ئىكەن. ئەنگلىيە ھەر ھەپتىدە 350 مىليون پوند ستېرلىڭ پۇل بېرىش بۇ قالتىس گەپ ئىكەن. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر 6-ئاينىڭ 23-كۈنى ئەنگلىيە خەلقى ياۋروپادا قېلىش يا قالماسلىق توغرىسىدا رېفېرېندۇم تاشلايدۇ. ئەگەر ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كېتىدىغان بولسا، دۇنيادا ئالەمشۇمۇل ئۆزگىرىش بولىدۇ دەپ قارايمىز. ئۇنىڭ ئۈستىگە دەل شۇ كۈنى، بىرىنچى كۈنى ئېغىر زەربىگە ئۇچرايدىغان دۆلەت، ھازىر تور بەتلىرىدە سۆزلىنىۋاتقان سۆزلەرگە قارىغاندا، ئېغىر زەربىگە ئۇچرايدىغىنى ئەنگلىيە ياۋروپا ئىتتىپاقىدىن چىقىپ كەتسە، بىرىنچى دۆلەت جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى.